دن مسلمان لگیا دے دین تا نقصان رسی دن مسلمان خورو لور دزان نشورو جوڑ کڑے دے دے ٹولی دنیا دا پارا دا بدنظری سبب ستا تصویر با دا سابون پا پیکٹ خرسی گی ستا حسن با پساین بورڈ باندی لگی دلے غٹ تصویر سمر دا فحاشی دا پحاشی مظاہر کئی تب بستی جنو باندی بی حیائی کے خلق بدی تماشی کئی ہے نوجوان واپس شاہ تب مڑی استا ٹک ٹاکی با خلق گوری تب قبر کی پروتی یو رز بستا دا مخ گنجی منجشی یو رز بستا دا زوانی پا بہار باندی خزان راشی تو ولی نپوہے گے یو رز با دا مخی دا ملک الموت والاڑی تو ولی نپوہے گے دا زوانی ہمیشہ نبا تجھے پہلے بچپن نے برسوں کے لایا جوانی نے پھر آکے مجنو بنایا بڑا پہ نے پھر آکے کیا کیا ستایا اجل تیرے کر دے گی بالکل سپایا جگہ جی لگانے کی دنیا نہیں ہے عبرت کی جا ہے تماشا نہیں ہے اللہ در تا اولاد در کڑے دے احسان اکڑے دیکھانا کاغل لردن رحمت دے کاغل زوی دے نو نعمت دے دے نعمت قدر رکھے تی لرد پسر باندی لو پٹا واچوئے نوجوانا تاچی دے کمی خور مخی تا نم پر دوگا چولے دے او دا غی مخی تا گرزے را گرزے تو بس ابا دا غی خور تا سنگا وے چی پسر باندے دا حیاء سادر واچا وکنا دا جماعت کے ناسو ما ما شمانو نوی نوی قرآن شریفو نراوڑل ما جماعت سے دا جماعت کے کیدا چھے مادا سے اوکا تلا نوی نوی قرآن شریفوں نے مخم حضیدار میں بچی دا خوڑیر نوی دیتا صبح کے سبق نو آئے منگ نوی کور جوڑ کو پلار میں غٹ سکرین ہو لگو کنا مور میرا تول دا قرآن شریفوں نے جمعات لوی سبی دبی دا تولے نا پوئے گی دستا پزن کدن کی مرگرے دے دمر وفادار دے قبر کے مرگرے دے دمر وفادار دے روز محشر کے مرگرے دے دمر وفادار دے پولیس رات کے مرگرے دے میزان کے مرگرے دے دے وہ سر جنت داخل شی دے وہ پختن کئی تسو کیے دمر وفادار دے پدے وہ رز باندے خسو کم دے چاپکار نرازی او تو دمر وفادار دے تسو کیے دے وہ تمسکے شی رحمت للعالمین پیغمبر فرمائی دے وہ ارتوئی ذو قرآن عظیم الشانم القرآن حجت لکا او علیکا تا دنیا کی معصر امین کڑی دا ننز تاثر وفاکم میں اوزے کے بیانوں یو مرگری مات چیٹائی راکڑلے چی مادہ سے اوگتلا باغی باندی لکلیو وی سویڈن زمان قرآن سوزاو ناروے زمان قرآن تا اور واچو دو پاسے پیخ پیکی خودلے بیڈز بین تا لڑک وی مولانا سے پدے باندے بیانوں کا مویل زخب پدے باندے بیانوں کم خود چی کور تا لڑشی و تاخ کی کم قرآن شیری پروت دے لگی رواخلا سمبر دوڑی پی پرتی دی ورشدہ گردونتی لگو سنڈا مایو جماعت کی دی قرآن شریفونو المارے را کولاو کڑا چی دا سی گتا میں پی راک کلے داو گرے دا سی دوڑی پی پرتی دی دغا گردون زمان پا دی زلونو پرات دی دی نفرتونو پھر قواریت پیدا کڑے دی رشتوں کے توڑ پیدا کڑے دی دی بغض دی غیبات دی بدنظری زمان دی رزقنا خوند اچت کڑے دی برکتی اچت کڑے دی
جگڑے کورونو کے جگڑے منگتا ہوئی مولانا صاحب چارہ باندی سکڑی دی لاس میں تنگ دے کور کے پریشانی دا روزگار میں ٹپ ولال دے کنا سوکم دیر پریشان ہے ما قرضدارو تنگ کڑے ما دشپی میں خوبون حرام شوی دے نشی گولے چوم ما تو خوب نرازی ما ورتویل ما وی اسم طولش پا ویخی ہے کنا چرت تاجد دکڑی دیو کنا چرت دے ساری منست اوچت شوی ہے کنا ما تویل زخو تحجد نا پیجنم او یاد میں نشی چیز دے ساری منست اوچت شوی ہے فی جنات یتساءلون اہل جنت بتپوس کی عن المجرمین دی مجرمانو نب پختن کی ما سلککم فی سقر اے ہائے ما سلککم فی سقر ولی جہنم تروان یہ دوی جڑا قرآن ذکر کئی خوا دوی بورت جاڑی لم نکو من المصلین منگ با منز نکاوالو رشد ساری پا جماعت کی دو نمازیان زپ اولار روانو مولانا سیب ترجمہ کولا دو کسا ورتناستی سمر خواری کڑی دا سمر محنت کڑی سمر تفاصیر قتلی دی کنا دا دے قوم دے اصلاح دے پارا ناس دے چی دا دوی اصلاحوشی دا دوی پا بچو کے حافظان و علماء پیداشی کنا دا دا دے خپل والدینو فرمان بردار بچے جوڑ شی تست پتا دا دو کسان ورت ناس دی درے کسان ورطا ناس دی دے توارش پوا کلی کی وعدو کنا زدہ سے روانو ما اگوی دگانو بجانو پروگرام جوڑ کڑے ہو پا دیوالونو باندی خلق ناسو پا کرسو باندی زینو پا زمکہ باندی خلق ناسو اے مسلمانانو دا دا بے حیائی آوازونا دا دا فحاشی آوازونا ستا پا کور کستا زنانم اوری کنا تدی بچیل ستر بیت ورکے منگور لنکاو تڑو چی بیدسی وابتا بات تا پوسو کدو وادا لک سنگا دے وی مولانا سے واخو جودا شوی دے ولی جودا شوی دے خزی خاپاوا دا دے خپل خوان تاوی زماستا دا دے مور سر جوان نتیری کی دورتوی بودھے شوی دا دیماغوی کار پریخے دے گزارا ورسرکاو مڑ بچی خلاص بچو تے خلاص بچو تے سمر بے وفایو منگا ترا یادی کاغ سخت وغ تکلیفونا منگ جرگا کی ناس یو گنا وہ آتا زامن دی خواہ جیداد تقسیم شو یو بل سریار سے تقسیم کرل گنا چی دا مور نمبر راغے زو پا انتظارم چی دوی بو سکے یو بل تیویلوی مور بتا سرم بی بی بتا سرائی نن بی بی غریب غم جنادا کم بچی تاویم چی دوائیانے میں ختم شوی دی مال زما دوائیانے روڑا شمانو یو بل سروی جگڑی کا ولی مور زمان مور زمان دس ویوال کرنے اس دول زمان دی نہ زمان دی یو بل توی مور بتا سری مور غریب خم جنالا کم بچی تاویم دوائان ختم شوی دی مالا اسینا دادو موٹ خرابی اسینا غسکی غریبا نشی ویلے ما قتلی دی دا آغی مور دردونا تکلیفونا تاسو سرا شرک اول غوارم کنا اسینا خز خبر شی اسینا بدو گرنی کنا تا چی دا کور نو تلی غٹ لسٹ ور کرنے مور ہوئے زوی ہوئے لر ہوئے خز ہوئے تا خو سرانہ اڑل کنا تا خو سرانہ اڑل کنا یو بڑے ابھائی اڑڑی تا ناس دی تسبیح ور سرائی وی بچی ادھے خوارا شاہ پدی تندی باندی خکل کی کنا خلق وی صدی رانہ اڑل وی بچی اصار ہوتے لے چی دیم نوز کلی صدی خوڑی لی دیو کنا مور استاز مت تا سلام دے
مور استا وفات سلام دے مور اغدا ڈوڑائی سلور دی بچی پنزری کنا مور وی زمازلتا نکی گی مور اغدا مدت ہوئی میری ماں نئی سوئی رات کو میں نے ایک مرتبہ کہا تھا مجھے اندھیرے سے ڈر لگتا ہے تو قرآن مزاج دے اف ولا تنہرہما اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اس دم رٹیم نشت چیداری خبری وضاحت کی گی چی معاشرہ جوڑشی درحم پہ سلے برازی چی اعمالوں کے حسن پیدا شی درحم پہ سلے برازی چی زڑن بغض ختم شی حسد ختم شی درحم پہ سلے برازی سجدوں کی بحسن پیدا شی تاویل حسن میں خواگب پری دی کتو کے ماویل زڑ دی رانا یوڑو پلی دو کے ماویل زب دی پہ کم کم زہکے گورم تاویل زیم دی تاہ جدو نمش پوکے مویل تاتب پکم لار درشم تاویل سری کا گریوان پلے ونوکے مویل پلت دا سرات میں وار خطا دے تاویل زبل آس درکم پوری وطوکے مویل مات دا شیطان مقابلشتا تاویل مات رب تا مخ کا پسلگوکے زم ہماری بے وفائی پر وہ اتنی وفا کرتے ہیں اگر ہم با وفا ہوتے تو کیا ہوتا دل تو کیا چیز ہے ہم سینوں میں بھی اتر جاتے دل تو کیا چیز ہے ہم سینوں میں بھی اتر جاتے تم چاہو تو صحیح چاہنے والوں کی طرح جوڑ کاغا مزاج چی میل میں بور کر رکھے توست پتلا دیو بے مرکڑ دو غربت انتہا بوا بچی بے نہرو دکڑ لکنا خو خاون بخبلی خزی تول گرد میل میں حق زیاد دیکھنا دیو بے مرکڑا اسی بے ورسر لاسکا تکو میل میں بے مرکڑو کنا او نشا پلا کے گرانا تو سب کو آتا ہے مزا تو تب ہے کہ گرتوں کو تاملے ساقی زند پارا خور سڑے پویا دیکھنا اپنے لیے جیتے ہو اوروں کے لیے جینا سیکھ پھولوں پہ چلنے والے ذرا کانٹوں پہ چلنا سیکھ زم اللہ دیو پلارم خپل بچی تو دمرا ملامت مراولی چی بچے ہوئی بابا جانا مال جامع والا مال پیزار والا او دے جیب تو گوری او جیب ور لے اجازت نور کئی دے خونو پوئی گی کنا دے ڈیمانڈو نہ کئی مال خکول جامع والا اغا پشانتی جامع مال داو کا مال غو کا کنا او دا پلار دا سی او خاندی دا سی غمجن خاندہ داغی پلار داغی بے وسی ترجمانی زنشم کولی روجہ را روان ہے دکانا شریک شہیدی ہو بل پدک دارت کی یہ سوال در تکو ما کیمرہ ورپسی موڑائی ما ایک ورپسی موڑائی کنڈا دا ضعیفا دا ضرورت مند دا دور لے تروڑا وی اوڑا کن ماتوی مولا نسیم تروڑا خوی راوڑا سامان خوی راوڑو کن یو طرف تم سامان تا ضرورت دے بل طرف تا رہ توی تصویر در لہو باسم مور توی تصویر را لہو باسا وی بیارا توی چی دا سامان تا تا نمیلاوی گی دا زمانگ اصول دی چی تصویر بہو باسی من علت مخکینی تا دا تصویر خواہیو کنا وی ماں بورقا پا سرکڑا چی خیر دے مخ میں پکی مخایا پا بورقا کرا لہ تصویر باسا زما پا مخد بے وسی اخ کلاو چی ندی اختر آغا چال ورش چی سوک غم نلری تو پا محل دنن ناستی خوشالیانی کوی لگ دا محل نرا با عرش چڑاگانی وارا دوبائی لا قطر لدمیچ کتلو للاڑل تاستا پتا دا اٹلا
لاکھ روپے چھ لاکھ روپے یو یو کسو لگاولے او نندم کیڑے پلاس کی نیولے دے پڈمانو باندھی روپے شندی لگیا اے کنا ماویل سٹاپ گاون کی کنڈ نشتا یتیمانال نشتا ضرورت مند نشتا دے ورشا اوخ کی وچول زدکا ورشا دپل پدک درد کے شریک دل زدکا ورشا وګورا معاشرہ معاشرہ د یو چیلی سربو په وو کورونو به ګرځولو دوی بهل من کشتا دوی لور کوي اغوی لور کوي نن دغه وجدا د سوار له سکالو د شپار سکالو پیغلی جن کوي چې په سر باندې د عزت صادر پکارو هغه سوال کوي لګي عادي د دې د عزت محافظ سوک لے چرته نبل سلطان صلاح الدین او چرته نبل محمد بن قاسم راضی دلتا خود وڑی معشومی عزت لوٹشی کنو بہ ٹکڑی ٹکڑی کی التے غرزے سوک تپوس کولو والا نشتا دد زنگل قانون بتر کمی دد بغض و حسد و دن پرتنو قانون و ماحول بتر کمی ختم کئی ثابت کئی خپل اللہ تچی اللہ استا حکم نمانو اللہ خیر الناس من ينفع الناس اللہ من تا تا یودر کو لس برا کے اللہ من یودر کو اللہ وسو برا کے اللہ من تمہیں بے حساب رکھے اللہ زما ترشوی گناہ ہونا زما موجودہ گناہ ہونا اللہ مات پت نشتا کلم دا ساگانی ادرے گی اللہ مات پت نشتا کلم ملک الموت سر ملاقاتوشی اللہ دا رحم پہ سلی راولے گا ختم کدا دا بے حیے و غفلت ماحول ختمو بکن انشاءاللہ گورا تقریر میں در تنے دے گڑے خواہ دا اعمال حسن ختم شوے دے اسی مڑکے گے کنا دا سی مڑشا خکولے مڑشا کنا مرگ نخو پٹی دل نشتا چھے مری خو ہم را چھے سوک تاب در پسے اوکا ممار شو ملڑم شا چھے پو مرگ دے سوک زڑ خکا تچی پیدا شوی تا جڑل خلق و خندل لاسی مر شا چھے تخان دے و خلق جاڑی روال دا قرآن را شکین دا دے خبل علماء سر کم ما شم دا مدرسی ما حول سر سنا سوا بستا دے کنا نخبیو کئی باقی دا او دا خبل والدینو تابدار دے کنا ابا پدی مسلو لاری قرآن بوائی ابا پدی منبر ناسی تاست با قال اللہ و قال رسول بیانی کنا دا مزایا کوئی دا رب العالمین دا طرف نیو تحفہ دا امانت دیکھنا کردار خیستہ کئی انسان مڑکی گی خود دا کردار نمڑکی گی دا اللہ دا نبی پا دور کی ابو جہل موکنا او دا اللہ دا نبی پا دور کی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ او گو رکنا کردار جوندے دے کنا دے جوندے دے کنا خیستہ کردار دا سی مڑشا اسی مو مڑکی گا چی خلق پٹ پٹ خان دی چی شکر دے چی مڑشا جماعت کی تی خلق تنگو گاون کی تی خلق تنگو مڑ پر رشتہ دارے کی توڑ پیدا کڑے ہو کنا شکر دے چھے مڑ شو مڑ دا ملک تی وزگار شو ماوری دلی دی سڑے اغا سڑے دے چھے پکر دارشی سڑے اسی پتن باندے بے سکے چھے چھے نارشی سڑے او چھے دے دن پشم سر نشین دی نو دین خد چھے مردارشی سڑے و آخر دعوانان الحمدللہ رب العالمین سبحان